نشوف نجم وي والله نجم نسجل برازيل. مش حبيت نقول لك امم آه، فما حاجة أخرى هامة هي اللي تنجم شنو تبدل كل شيء. شنو كمال طيب ما يظهرليش كان سيبوه السفارة الأمريكان. سيبوه يا ولدي، ما عاد عنده حتى شيء من قبل من قبل جانفي خاطر أنا 2014. جاتني حاجة اللي هو يهرب برشا فلوس للخارج، معناها سيبوه كان هرب فلوس للخارج. هرب برشا فلوس زاني قلب. امانك مم. اسمعني، وي. راهو ما عنده حتى شيء، من عنده سنين الله يخدم بالإيهام والإيحاء، معناها تو ماكل سيب الناس السفارة. بالهف. سيبوه السفارة معناها تو تحب معناها حسب كلامك انت سيبوا الناس الكل السفارة بقات كان النهضة. لا، النهضة سيبوها، وكمال طيف عمره ما كان في السفارة، عمره ما كانت عنده علاقة بالسفارة، كانت عنده علاقات اقبل، لكن هو قاعد عايش بالإيهام والإيحاء. مالا النهضة مالا الامريكان شادين شكون؟ شوف الامريكان توا قاعدين يلوجوا، علاش قلت لك اسمعني؟ و به توا باش تسمعني. La situation sécuritaire, 2 points. Prise en charge réelle des opérationnels. Benjedou, plus. معناتها, il a plus que la confiance des Américains. Et tout le groupe. Ben, le syndicat معناتها des forces sécuritaires, devient fort, solide et s'impose, malgré l'épuration des cadres du ministère, les cadres locaux. واللي توا قاعدين يسعوا يحبوا يرجعوهم. D'accord? Le but, يقولك, encourager une démarche qui est sûre et rentable sur le plan politique et sur le terrain. D'accord? هو ايش يحبوا توا؟ يقولك اعطيونا حزب une démarche sûre، ما عادش نحبوا نعملوا لو سو دون لو فيد كيما عملناه في 14 جانفي، ورونتابل اللي مش سور ونقعدوا نستناو 20 سنه، نحبوا ناس اوبيراسيونيل نجم تخدم و sur le plan politique et sur le terrain، معناتها ينجموا يأثروا زاده في الكياس في الشارع. و به بارابور يقولك بارابور aux politiques اللي موجودين في الحبس، le pouvoir veut laisser traîner. به بالنسبة لرشيد عمار l'armée، رشيد عمار est de plus en plus critiqué et de plus en plus hésitant. واضح؟ تبع فيا ولا ايه؟ وين تبع فيك هذاك هو اللي به ذكرتني فيه انت، هذاك هو راس الهم هذاك. به بعدين يقولك كمال مرجان veut pousser l'Ajimi de l'aviation في بلاصة رشيد عمار. Il est en train de le présenter comme étant une alternative au niveau des ambassades, se faisant prévaloir d'une certaine notoriété au niveau de l'armée et du ministère des Affaires étrangères. Chose, après vérification, s'avère pas vraie et fausse. و معناتها كمال مكروه que ce soit في l'armée ou que ce soit في وزارة الخارجية. اكيد. به يقلك aussi la sécurité militaire aujourd'hui se pose beaucoup de questions au sujet de Ammar, mais demande aussi qu'est-ce qu'il est allé faire au Qatar. هذه réunion تاع البارح الصباح راهو politique et diplomatie. Le problème est de trouver un homme pour la Tunisie pour faire l'équilibre géostratégique avec l'Algérie. Il faut soulager l'Algérie du poids de la situation actuelle. La transition est plus que improbable. Nahda fait le froid et le chaud et ne veut aller absolument pas vers les élections. Au sein de Nahda, le souci devient inquiétant. La tendance dure veut tordre le bras à Ranouchi qui cherche à rester le plus longtemps. Ils sont omnibulés par une constitution visant à instaurer Sharia. Walid el-Bannani est le fer de lance de Chourou, El-Louz et Rachid el-Ghanouchi. Une enquête à son propos est ouverte par nos instances.
Ben, Obama a reçu une mise en garde par l'AIPAC المهودة قالوا له يزي الاخوان وفاء ما كانش انت زادة ونقلبوا بك الطرح. Une normalisation de la politique au sein du Grand Maghreb s'impose. Il est important d'en finir avec les islamistes le plus tôt possible. هذه الخبر الباهي ما سمعتوش عندي 100 سنه، مو هاني سمعت من عندك حاجه باهي. حبيبي نحبك تعرف اللي راني نخدم على جد بابا الراقد كان تعرف كيفاش. والله انا بدي نقول لك حاجه. ها. شفت لي باج هذوما فيسبوك واحده، مم. انا متكلفوا لي خلاف عامين خدمه، متكلف لي يمكن 16 مليون توانسه من جيبي. خلاف هذا اللي نعمل فيه انا، فهمتك. 16 مليون زايدهم من جيبي، وخلاف معناها الريسك اون سي جامي، وما انا مانيش فيكس لان ما تعرف وضعيتي. اي مي هذا كله باش هذا كله نتمنى. الشيء اللي نتمناه الشيء اللي قلته انت توا، انه تولي يخرجوا هذوما الاخوان وتركح البلاد ترجع بيان كيما قبل امبوسيبل، ما ترجع هانيه وترجع سيكوريتي واحد ما يشتغل بحد شيء، ونعرف حل غادي صالون دو تي ولا قهوه. هذا هو، هذه هي حكايتي. Le politique et les mosquées. يقول لك actuellement le ministère des Affaires religieuses est en train de recruter des recruteurs. قاعد يجي يدخل في ناس باش تستقطب وي في وي السلفية. اوكي. باهي. يقول لك il n'est pas question de discuter de Ansar al-Sharia. Nous savons pertinemment que ce sont qu'ils ne sont qu'une importation et une fabrication purement nahda. Nada, ok. Et c'est une solution d'encadrement pour les LPR. Pour l'instant, l'armée ne représente aucune perspective. Restructuration à penser d'urgence. Perspective politique, 2 points. Nous sommes liés à la situation algérienne. L'équilibre doit passer par un équilibre des forces tuniso-algériennes. L'équipe plus l'homme doivent bénéficier de l'appui des Algériens. ذكرتني في حاجه، سامحني، انت قبيله قلت كلمه الحدود. انا سكي جي كوتي من السورس نتاع البرا انهم باش يستعملوا الليبيه. يعني استني يعني الامريكان باش يدخلوا عن طريق خوذه يعملوها الليبيه ومن بعد يدخلوا هما، هكا حسب رايك؟ Obama actuellement est déstabilisé et l'Algérie est la cause. Il a 3 affaires sur les bras: Benghazi, l'AIPAC et les impôts. La conclusion de ta réunion, la police jouit d'une solidarité et d'une solidité qu'il a retrouvée depuis maintenant 2 ans. On doit l'appuyer, et c'est sur quoi doit s'appuyer notre nouvelle stratégie. Déplacer le point focal de la légitimité charia d'une légitimité électorale vers une légitimité des institutions et en l'occurrence la police. معناها حسب رايك انت توا حسب كلامك انت باش يكون النهضه ابارتي من نجموا نيكوهم ابارتي حتى من الداخليه. اي ماشيين في هذاك. اوكي. وعمار فقدوا فيه كونفيونس حسب رايك؟ اي فقدوا فيه على طول الخط، عندنا مديده واحنا نحكيو فيها الحكايه. والله تو نجبد لك الرابور نتاع المره اللي فاتت. تحب نولي نعدي لك لي رابور تبني عليهم خرافيتك؟ انا جو سي بي بيان سور سو حاجات كيف هناك، حاجات دو سورس تريز انتريسونت كيف هناك واحد بيان سور. باهي عايشي دي نعطيك لي فيمي والبنك مونديال وقت اللي جاو المره اللي فاتت يقول لك لو كونتكست ساغراف، absence d'interlocuteur, absence de perception. الناس ما عندهم حتى نظريه. يقول لك aucune notion de concept économique et sécuritaire. Les 27 de l'Union européenne et les 5 de l'UMA allaient se rencontrer. Bon, ils se sont rencontrés. L'économie, rapport FMI, Banque mondiale ou le BEI, 2 points. Les finances, construction de budget sur des hypothèses de rentrée d'argent hypothétiques. Rébellion permanente dans les régions, clivage entre l'autorité et le local, non maîtrise des problèmes réels,
mythe de la révolution a cassé. آه، عاش تحكيوا لنا تصور. اسمع يدينا. اسمع، اه اه استنى خلينا قبل ما ننسى ثم تجيني فكره في مخي باش نستوعب، خاطر هذا كله انا ديجا دايخ تعب. تعرف شنو مشكلتي؟ وليت درني نرقد 6 7، وليت فريمون دايخ، نعدي نهار كامل دايخ، التصبيح هبني. أه. المونجيلا تقلبت. اي بالعكس، نعيش بالعكس، وليت فريمون هكا ما كانش قبل هكا، ولا عيني هكا ديما منفوخين في حاله. المهم تو تعدى البيريود كي يجي الشمس مش فريش من عمنا ولا احنا لهنا، الطقس ديما تعب لهنا. الزح. اي طقسهم زبله، قد ما بلادهم جنه قد ما طقسهم زبله. أه. توا حسب كلامك انت، حسب رايك، وقتاش باش تمشيو ينيكوا هذوما خوين جاي هذوما حسب. احنا احنا وكيفاش احنا نكبسوا رواحنا. تحب نقول لك حاجه به؟ المده اللي قاعده نقعد مع الناس هذوما الكل ايش يقولوا لك؟ يقول لك انا نعاونك باللي تحب انت. يستنوا في الشارع يتحرك ولا في الاحزاب ولا في شنو؟ الشارع الاحزاب ما عادش. الاحزاب لو كان مين؟ جات فما، لو كان جاي باش يحكي يا اخي ما ريتش انت ستاتيو نتاعي البارح برسمك والله راني ما نشوف، تعرف به. عندي عندي ديك 4900 امي ولا قد نشوف، ما نجمش ما نجمش. به خلاص نقول لك ستاتيو نتاعي انا البارح واضح راه ماهوش غلط. نقول لك mon message est destiné à l'opposition tout courant confondu. Ne vous dérangez surtout pas. Ne bougez pas surtout. Continuez dans vos petits calculs de petits Machiavel, dans vos petits coins, avec vos petits coups bas, à mettre en place vos petits stratagèmes, avec vos toutes petites ambitions, qui n'ont certainement rien à voir avec l'intérêt de la Tunisie et qui ne sont pas là, et qui ne sont pas à la dimension de ce grand pays. Grand par son histoire, par le combat de nos aïeux et aînés. Il est d'ailleurs primaire, voire même naïf, de compter sur le patriotisme d'une opposition qui se chamaille, qui se déteste, qui se honnie à ce point. Le peuple aujourd'hui est appelé à se prendre en charge et à assumer un rôle historique, car au rythme où vont les choses, la Tunisie va bientôt bénéficier du statut de territoire occupé. شنو نقول لك؟ Ah. كي ما يتحركش هذا بنجدوا على ملف شكري بالعيد. تو نحركوه ما تخافش. اعطيوني الايامات ساعة نكمل الركعة الهم اللي انا فيه ومن بعد نقول لكم كيفاش تو يتحرك تو يتحرك. انا وياك نجموا نحركوه بطريقتنا، ايه. نجموا نحركوه بالسيف عليه. اوكي. ايه ده ما يقلقش وراسك انت هذا الكل ما يقلقش. أه. بون. تنجم تبدا تضرب على وزير العدل داكوردو. بحيرية جديدة. لا البحيري يقول له سيب الوزير، خف على الوزير. المشكلة أنا ما نجم نضرب، كان نشوف أنت خمم أنا وكونتاكت توت فاسون. نعطيك من الآخر، التونسي اللي تحبه يخرج أنا نخرجه بطريقتي، وأنا ما نعرفش كان قاعدة تشوف تبع أنا أعوذ بالله. طارق ذياب معلومة ليك هذه، معلومة ثابتة، خاطر الدوسي جا في يدي وانا قريته ومعايا افوكا قال لي هذوما نتاع 30 سنة حبس انا في الشارع ما نجمش نعمل عليه فوتوكوبي. طارق ذياب يحط في شطر فلوس البروموسبور في مكتوب. كيفاش باش نخرجوها؟ كيفاش تفسرها للناس هذه؟ نعرفش، باش نحاول باللي نقدر عليه الكل باش ناخذ الاوراق، باش نحاول. توت فاسون تعرف شنو هي؟ امم فما حاجة يحبك تستوعبها، مش تستوعبها تفهمها.